وعليكم السلام شباكي زادا امادو زبردست چاکاولا دي بيتا يو بلا چاکا بلي دي احمد پلاغ او مس ريدنگ فور رنز هیټ نیم فائدہ واغستا یو بل چکا شاٹ واٹ ا شاٹ واٹ ا شاٹ زبردست چکا دا کلی 50 ویل پلے پورے شاٹ ہے ولے دے او دے سارا مس فیلڈنگ شو گڈ رننگ شاٹ شاٹ زبردست چکا دے احمد بھائی دے بیٹا شاٹ کولی چاکی دے احمد بھائی دے بیٹا اننگز دے احمد شاٹ ہو لے دے اپ شم باندے او دے